السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ قوم گوں وتی شیر گلڑیں بچان و گوں وتی مزار بیمیں ورنایان و گوں وتی دورچار و دور اندیشیں میر و کماش و مزنیں مردمان، گوں وتی عالم و زانتکار و دانشوراں و گوں وتی غموار و دعاجو و دعاگوئیں ہزار مرادیں مات و گہاراں، ہر کجا کہ ہستت، اللہ ءِ میار، اللہ ءِ باہوٹ، اللہ ءِ رحمتانی ساہگ ءِ چیرا بات۔ منافقانی گپ و خبر بوگ ءَ ات۔ گوستگیں آیت ءَ ما اے دیست کہ آسے کہ روشنی ءِ واسطہ ات، بازیں فائدہ ءِ واسطہ ات، بلے ذهب الله بنورهم۔ دگہ مثالے اللہ فرمائے کہ آ دگہ مثال چوشیں کہ عام اے دومی مثال ہم در اصل آبادی ہے، بلے آ اشرا ہم پہ وتا بربادی قرار دیا۔ او کصیب من السماء۔ یا دومی مثال آئینی چو سمجھے، چو بزانے، چو اندازہ بجنے کہ یک رگامین و وشگوارین و ترندیں ہورے چہ آسمان گواری، ہوران دگہ دو چیز گوں اللہ ءِ امرا۔ فیہ رعد و برق۔ اے ہورے ہوری و ہمراہیا گرند ہم گوں، گروک ہم۔ بجائے اشی کہ اے ہما آبادی ءِ طرفا بروان، چہ اشی امیدوار ببند، یجعلون اصابعهم فی آذانهم۔ لنککاں گوشاں سیئیں، تاکہ گرند ءِ توار آیانی گوشاں مہ کپی۔ و آئی اے چہ وتی ترسا اے کارا کنت۔ ہرچی بکنن۔ اے ہور کہ اللہ گوارینتا، ہدایت اے ہور کہ قرآن و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رنگا اللہ نازل فرمائینتا، شر گرند و گروگ ما، بیم و ہکل ما، امر و نہی ما، آ وت کر و کور کنن کہ ما ہچ نہ اشکنیں، ما وترا دور داریں۔ آ آئی قیمت ادا ہم کنن۔ آئی قیمت اش۔ آئی قیمت اش کہ واللہ محیط بالکافرین۔ آ ہر چی بکنن، اللہ پاک آئینی روتگ گوجگی انت۔ اللہ رب العزت ءَ را آیانی اے پلیتیں راہ و رسم و رواج خلاص کنگی انت۔ واللہ محیط بالکافرین۔ نہ منوک۔ چہ وتا کفر ءِ ناما بدنت، چہ وتا شرک ءِ پوشاکی گورا بدن، چی وترا منافقت پردگی تہا مان پوش۔ واللہ محیط۔ اللہ رب العزت آیانا چپ و چاگرد گروکیں، ہنچو کہ چہ ہچ گوریا پہ آیاں در روگے، وتی دربرگے ہچ پیمیں راہ و جاہی پشت نہ کن۔ یکاد البرق یخطف ابصارهم، حالانکہ ای گرند و گروک، ای ہورے ہمراہ انت، ہورے برکت انت۔ آ ٹیما کہ گروک جن، مردم چمانا کمے عجیب لگی۔ او دگہ جاہے قرآن کریم تہا چونایا ہستیں کہ اے جمر کہ کاینت گوں وتی اے ترندین و تیزیں دروشما، آیانا ترس و امیت، خوف و طمع، اے دوئیں چیزش گون۔ اے ترسش گونیں کہ بیرے نپتے مکپی۔ اے ترس ظاہر ہے۔ کجا کہ نپتے کپی اللہ میاری، اودا تباہی مچیت۔ ہما ہوری کہ اللہ امر گواریت، اگر کمکے چہ وتی حد و حدود گیش بکپی، تی بگے ملک و ڈن و ڈگاران روپان کنت زوری ترو۔ او کصیب من السماء، ہما ہورے پیمائیں اشانی مثال کہ اللہ امرا یک شریں ہورے گواری کہ ہورارا گرند و گروک گو، اے پر آیاں ہم یک تباہی۔ آ پہ وتی حالتا وش کہ یکے آیانا اے مگوشی کہ چہ ادا پادا اودا بنے۔ آ پہ ہمے حالتا وش انت کہ ہر کسا گندن میاریں یا بے میاریں، در بگوشن تو شریں مردمے۔ اے جرأتا آ وتی تہا گندگ نہ لوٹنت کہ حق ہمراہ ببنت و باطل دیما بوشتنت۔ آ ہمے خیال کننت کہ اے پیما فلانی ناراض بی۔ حالانکہ اللہ حکم کہ اللہ انسانانا انسانانی ذریعہ تیلانک دے۔ اگر یک انسان ناشر و بیراہیں انسانے، آرا اللہ وتی نیکیں بندیانی ذریعہ، وتی مخلصیں بندیانی ذریعہ تیلانک دنت و چہ میدان گلینی۔ اگر آ مشرک و کافر و منافق و تمام چیز 10,000 مردم زورنت و کائیں غزوہ خندق، گڑا چہ آیاں سے برابر کمتر یک لشکرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانی مقابلہ در کے، ہمے لشکر کہ اد اے 3,000، آ 10,000، ہمے 3,000 اے 10,000 تیلانک دنت و چہ میدان گلینی۔ چک اللہ مدد کو۔ اے جنگاں کہ مسلمان کن، یک جنگے چشیں نیست کہ آ جنگ مسلمان پہ وتی جندے جانے قوت بنیاد سرا بکٹے۔ اے تمام جنگانی کٹینوک اللہ ذات۔ ہمے من یاد آت غزوہ خندق ءَ آخر اللہ یک گواتے یلہ دئیشانی سرا مشرکانی کہ ہمے دیگ کہ گردگ آیتا، ہمے دیگ چپی بوتا۔ اے جونگیں لیڑہانی پینڈانا گواتا سست و یلہ دا، ہمے ہرچی گواتے بڈایا۔ وتی خیرش ہمے دیست کہ وتا جم و جوڑ کنے، در رو چہ میدانا، آتگا دا پہ جنگا۔ و ہمے حالتا ہم منافقاں تمام چیزاں ندی، بلے وتی نفاقش یلہ ندا۔ ہمشہ اللہ فرمان کن، واللہ محیط بالکافرین۔ اللہ کافرانا ہر حالت و ہر قیمتا چپ و چاگرد گروکیں، نیلی اللہ کافرانا۔ او کصیب من السماء فیہ ظلمات و رعد و برق۔ یکی و جمر سیاہ و تہار کہ بن و یک تہاری مانشانی۔ ای یک گرند، دو گروک، ای سے۔ اینو چہ ترسا وتی لنککاں گوشا کنگ کہ مارا ہمے توار گوشاں مکپی، ما ہمے روشنی ہم مگے۔ و اے کارا کنن کہ بلکہ ما مئے سرا گرندی کپی، بارے ما چون بے، بارے مئے چے بی۔ حذر الموت، اے دریں کاران چہ موت ترسا کنن۔ بلے ہر چون بکنت کہ چہ اللہ بند و گرفتا پرایاں تچگ و وتی دربرگے راہے نیست۔ واللہ محیط بالکافرین۔ اللہ کافرانا چپ و چاگرد گروکیں، پروش دیوکیں و آیانی جاہا وتی ہمے نزور و ضعیفیں بندیانا اللہ دنیا قانون و نظام و ہست و نیست و ڈن و ڈگار و مال و دولت و ہست و نیست واہند کنوکیں و اللہ وتی قولا کنت و پیش داری۔ مسلمان واسطہ، پہ اہل ایمان واسطہ راہ یکے، آ راہ اسلام و ایمان راہ، اللہ کلام و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانانی راہ۔ ہمے راہ سرا محکم اوشتگ، ہمے راہ سرا راہ راست روگ، ہمے راہ سرا چہ اللہ ہر چیز لوٹگ و اللہ را وتی ہر چیز دیگ، گوں اللہ ہر پیمیں سودا جنگ۔ دنیا و آخرت سوب انت، دنیا و آخرت کٹ انت۔ اللہ منا و شمارا و کلیں وتی مئے عزیز و دوستانا اے نعمت نصیب کنات۔ اے دیوان مئے مرچی ہمدا آسر بو۔ دیمی انشاءاللہ دیوانانی تہا ہمے آیتانی سرا مئے و شمئے گپ و تران دیما روان بنت۔ اللہ رب العزت اے دمان و دانکاں چہ من و چہ شما و مئے مات و پت، مئے استاد، مئے عزیز، دوست، احبابانی گورا اللہ رب العزت شان قبول کنات و مئے آخرت بنوان بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.